फ्री बिल्कुल बिल्कुल फ्री गरम गरम पकोड़े ताजे पकोड़े फ्री ए बंदे ते को दे दे बेटन हजार बंदे दे दे बेटन देखे न बेटे अस्सलाम वालेकुम उम्मीद कर सारे ठीक ठाक सब फिट फाट सब तकड़े राजी हो आज किधर जुलदे पे हैं मैं कई पता का है आज जुलदे पे को शाज माल थोड़ा सा काम है ते काम कर दे वाला वे ਐਸਤਾ ਚਲੇ ਆ ਗਿਆ ਬਾਦੀ ਹੈ ਖੈਰ ਕਿੰਦੀ ਚਲਦੀ ਹੈ ਆ ਬਜੇ ਪਏ ਖਰੇ ਤੇ ਵੇ ਵੇ ਕਹਿੰਦਾ ਸ਼ਾਜ ਮਾਲ ਸ਼ਾਜ ਮਾਲ ਸਾਈਕਲ ਤੇ ਵਾ ਯਾਰ ਖੜਾ ਵੀ ਕੁਝ ਲੋਈ ਦਾ ਮੋਟਰਸਾਈਕਲ ਤੇ ਅੱਧਾ ਹੀ ਜੁਲਦੇ ਪਏ ਦਾਵਾ ਤੇ ਤਬਲੀਗ ਜ਼ਿੰਦਾਬਾਦ ਨੋ ਸਟਾਪ ਜੀਵੇਂ ਗੋਦਾ ਜੀਵੇਂ ਯਾਰ ਅਸਾਂ ਪੁੱਜ ਗਏ ਹੁਣ ਸ਼ਾਜ ਮਾਲ ਸ਼ਨਾਖਤੀ ਦਫਤਰ ਜੋ ਕਾਰਡ ਚਾਹੁਣੇ ਹਨ ਸ਼ਨਾਖਤੀ ਕਾਰਡ ਚਾਹੇ ਹੈ ਹੁਣ ਆ ਗਏ ਤਾਂ ਬਰਗਰ ਵਾਲੀ ਦੁਕਾਨ ਤੇ ਅਸਾਂ ਕਿ ਹੁਣ ਬਰਗਰ ਖਾ ਕੇ ਚੈੱਕ ਕਰੋ ਸਹੀ ਹੈ ਬਰਗਰ ਖੜਾ
اسان کھندے پے اگر تساں کھاونے دا ونجو اکدم گودائی پیتی پئی ایک ودا شاہ جمال دا حال اے ہوے ایتھاں کوئی بنواون والا کہ نہیں یکے سڑکاں ٹرکیا پن کوئی انتظام یا پتہ نہیں اے آدھ حل دے وچ خراب تھیا کھڑے اے روڈ دا حال ہے شاہ جمال روڈ دا اے حال ہے کوئی انک بنواون والا کہ نہیں وڈے وڈے حالک ایم پی این ایم پی این کوئی نہیں پڑھنا آئے روز اتنا ایکسیڈنٹ تھے آئے روز اتنا کوئی نہ کوئی ایکسیڈنٹ تھیا پیا ہوں سامنے دھوڑ چیک کرو اتنا دھوڑ ہے بندہ ہوں کدے ونجے اتنا وڈے وڈے دیکھو اتنا وڈے وڈے کھڈے لتھے پن سامنے ٹینکر ہی وینا پے اتا عوام بہو پریشان ہے چال دی روڈ کو شاہ جمال روڈ کو جلد از جلد تعمیر کرواؤ اوے کیا کرنا بیٹھے پکوڑے کھانا بیٹھا پکوڑے کھانا بیٹھے ساگ تو کھوا میں کھوے نہیں پکوڑے ہائے پکوڑے کھوے نہیں میں کو آ کر آ کھا اے کر کھٹا ہے پکوڑا کھاونا ہے کہہ نا کھاؤ کھاؤ گرم گرم کھاؤ کھاؤ بڑی مہربانی یار وے کھا جا کھاؤ کھاؤ بجیرا دے پکوڑا کھاونا ہے اچھا بھائی جانو کوئی گل نہیں پری جھلار تے آ ونے میں جھلار تے اے جھلار تے پکوڑے دی ریڈی ہے جڑا پکوڑے فری کھاونے دی او ایتھا آ ونے فری پکوڑا بھائی فری پکوڑا دے دی ملک تنویر تنویر برا ای ریڈ دے جڑا دی جلات دی فری پکوڑے دے فری پکوڑے کوئی اسلام آباد وچ آوے لاہور وچ آوے بالکل فری بالکل بالکل فری بلا وی سن سن تنویر بھٹی دے گرم گرم پکوڑے تازے پکوڑے فری اے بندے تے کو دے دے بیٹھن ہزار بندے دے دے بیٹھن دیکھ کے بیٹھے کوئی نہیں فری ہے پکوڑا اے فری والا مال نہیں چھڑنے کتا فری والا مال ہوے او پہنچ وین وے سہی آ وین تابیدار میں نوکر اسلام آباد ال جڈو کڈو ال مری فیکٹری جو آویں جوتیاں دی فیکٹری جو آویں جتھو آویں آیا فری فری پکوڑے مار کے سہی یار واسطے میں ٹھڑن والا جوان ٹھڑن والا جوان کرمی سڑیول پکڑے اج کل جے کو پکوڑے کھاونا نا او ملک تنویر دی ریڑی تے آوے تنویر جلار شریف دے اوتے کوئی پکوڑے دین نہ آوے فری جلدی جلدی آوے پکوڑے موک نہ آوے کرن والا جوان گڑے سنن والا گئے نہیں او بھائی آ ونجو یار جلدی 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 نہ لاونجو فری پکوڑے منڈی نے پن تسا رہ نہ ونجو والا بلا میں کو نہ کھے بیلی شہزاد پکوڑے تے مکا گئی اسا ایسے جلدی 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 نہ لاونجو ملک تنویر تواڈی انتظار بیٹھے کیویں تنویر چپس بنی پی ہے سامنے دیکھ نو پکوڑے بھی ہیں چپس بھی ہے ایڈو کڑھایا تیار ہے تواڈی انتظار ہے بس اتھے کر کرنے پے ویڈیو دا اینڈ اگر تو کو ساڈی ویڈیو چنگی لگے ویڈیو کو لائک کرو کمنٹ کرو تے چینل کو سبسکرائب ضرور کرا تے کل میں انشاءاللہ ایک نئی ویڈیو نال اللہ حافظ